السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ویلکم ٹو مائی چینل جس کا نام ہے لرن قرآن ود علی۔ جیسا کہ آپ نے پچھلی ویڈیو میں دیکھا ہوگا، ہم نے نورانی قاعدے کا لیسن نمبر 11 پڑھا تھا۔ نمبر 11 پورا نہیں ہوا تھا کیونکہ یہ تھوڑا سا لینتھی تھا، تو ہم نے اس کو 2 پارٹ میں کنورٹ کر لیا تھا۔ تو آج ہم انشاءاللہ جو پارٹ نمبر 2 پڑھیں گے، تو چلے لیسن شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تا عین زبر تع، با پیش بو، تعبو، دال واو پیش دو، تعبدو، نون زبر نا، تعبدون، حمزہ نون زبر ان، عین زبر ع، انع، عین میم زبر ان، انعم، تا زبر تا، انعمت، حمزہ نون زبر ان، زا را زبر زر، اندر، نون الف زبر نا، اندرنا، حمزہ نون زبر ان، زا لام زبر زل، انزل، نون الف زبر نا، انزلنا، انزلنا، قا زبر قا، لا قاف زبر لق، خلق، نون الف زبر نا، خلقنا، را زبر را، فا عین زبر فع، رفع، نون الف زبر نا، رفعنا، واو زبر وا، ضاد عین زبر ضع، وضع، نون الف زبر نا، وضعنا، نون طا پیش نطفہ زبر فا، نطفہ، تا دو زیر تین، نطفة، عین با زیر عب، را زبر را، عبرا، تا دو پیشتن، عبراتن، زا جیم زبر زج، را زبر را، زجرا، تا دو پیشتن، زجراتن، تا ذا زبر تز، کاف زیر کی، تزکی، را زبر را، تذکرہ، تا دو پیشتن، تذکراتن، میم قاف زبر مق، را زبر را، مقرا، با زبر با، مقربا، تا دو زیر تین، مقربتن، میم تا زبر مت، را زبر را، مترا، با زبر با، متربا، تا دو زیر تین، متربتن، تا ضا زبر طز، لام یا زیر لی، تغلی، لام دو زیر لن، تغلیل، تا قاف زبر تق، واو یا زیر وی، تقوی، میم دو زیر من، تقویمن، تا کاف زبر تک، زال یا زیر زی، تکذی، با دو زیر بن، تکذیب، تکذیب، تا سین زبر تس، نون یا زیر نی، تسنی، میم دو زیر من، تسنیمن، میم سین زیر مس، کاف یا زیر کی، مسکی، نون دو زبر نن، مسکینن، میم میم زبر مم، نون واو پیش نو، ممنو، نون دو زیر نن، ممنون، میم حا زبر مح، فا واو پیش فو، محفو، ضاد دو زیر ون، محفوظ، میم خا زبر مخ، تا واو پیش تو، مختو، میم دو زیر من، مختوم، میم سین زبر مس، را واو پیش رو، مسرو، را دو زبر رن، مسرورن، میم شین زبر مش، ها واو پیش ہو، مشہو، دال دو زیر دن، مشہودن، حمزہ با زبر اب، واو الف زبر وا، اب وا، با دو زبر بن، ابوابن، میم صا زبر مص، فا واو پیش فو، مصفو، فا زبر فا، مصفوفہ، تا دو زیر تن، مصفوفتن، حمزہ زا زبر از، وا الف زبر وا، ازوا، جیم دو زبر جن، ازواجن، حمزہ شین زبر اش، تا الف زبر تا، اشتا، تا دو زبر تن، اشتاتن،
همزة صادر إط عين عين خرا زبر ع إطعام ميم دو بيش من إطعام همزة عين زبر نون ألف زبر نا أعنى بادو زبر بن أعنابا همزة فا زبر أف واو ألف زبر با أف جيم دو زبر جن أفواجا همزة لام زبر ألف ألف زبر فا ألفا فا دو زبر فن ألفافا قاف را پیش قر همزة خرا زبر قرآ نون دو پیش نون قرآن همزة لام زبر حميم زبر الحم دال پیش دو الحمد واو لام زبر والفا جيم زبر فجر الفجر را ذيري والفجر واو لام زبر والفاتا زبر فت والفتح بيشحو والفتح واو لام زبر والعين صاد زبر عص والعصر را ذيري والعصر ميم دير مي نون لام زبر نل من الميم عين بيشمع من المعصي من المعصي را خرا زبر را من المعصرة تاذيرتي من المؤسرات ميم زبر مع عين لام زبر مع عين صين بيش عس مع العسر ديري مع العسر ما ميم لام زبر قاف ألف زبر قا ملقى را زيري ملقاري عين زبر ملقارع تابشتو ملقارعة واو زبر همزة زيرعي وإذا زام لام زبذل وإذا ميم واو زبر مو وإذا المو همزة التا پیش وإذا الموءودة زبر تا وإذا الموءودة تا پیش تو وإذا الموءودة يا نون زبين ظا بيذو ينذو را لام پیش رول ينظر ميم را زبر ينظر المرء همزة بيشعو ينظر المرء كاف لام زبر فا زبر فا را ألف زبر را شين لام زيشل كالفراشل كاف لام زبر عين هادر نون لام زينل كالعحن ميم نون زبر من فا واو بيشفو كالإحن المنفوش ديشي كالإحن المنفوش لام يا زبلي لام زبلا ليلى تا لام بيشتل ليلة القاف دال زبقد ليلة القدر را ذيري ليلة القدر همزة خا زبر أخ را زبر را أخرى جيم زبجة تا لام زيتل أخرجت همزة را زبر ظا بيزو أرزو أخرجت الأرض ميم نون دير من لام زبر لام لام ذيل من أهل الكاف زيركي من الأهل الكاف زيركي من الأهلك تا زبر تا قرا زبر تا من الأهلك تا با زير بي من الأهلك الكتاب عين نون دير عند زبر دا عند ذال يا ذا لام دير ذل ذا لام دير ذل إن ذا ذي العين را زبر إن ذا ذي العرش ديشي عند ذي العرش يا ميم زبر يمنون زبرنا يمنع عين واو پیش عو نون لام زبر نل ميم ألف زبر ما عين واو پیش عو نون زبر نا عند ذي العرش يمنعون الماعون واو زبر ها بيشو وهو واو لام زبر وهو غاين غاين زبر وهو فا واو بيش فو را بيش رول وهو الغفور واو زبر دال واو بيش دو دال بيش دو ودو
ذال لام پہ ذل عین عین را زبر عر ذل عر شین لام زیر شل میم زبر ما شل ما جیم یا زیر جی عرش المجید دال پیش دو عرش المجید وهو الغفور الودود ذو العرش المجيد لام زبر لا قاف دال زبر قد لقد خا زبر خا لام قاف زبر لق خلق نون لام زبر نق لقد خلقنا همزة نون دير إن لقد خلقنا الإنسان ألف زبر سا نون زبرنا إنسان فا مد يا ذير في همزة حا زبر أحسين زبر سا أحسا نون ذيرني أحسني تا قاف زبر تقوى يا ذيبي تقوي بيم دو ذير من تقويم لقد خلقنا الإنسان في أحسن تقويم همزة عين زبر ع طا يا زبر طي أطعي نون زبر نا كاف لام زبر كل ناكل كاف واو زبر كو سا زبر سا. یہاں پہ وقف آ رہا ہے تو یہاں پہ ہم آگے وقف کر لیں. آپ نے ساڑھا نہیں پڑھنا، سر پڑھنا ہے صرف. أعطيناك الكوثر حمزة مد خڑا حمزة لام مد خڑا زبر آل حمزة خڑا زبر نون زبرنا آن. تو یہ تھا آج کا ہمارا لیسن نمبر کا پارٹ 2. امید کرتا ہوں کہ آپ کو اچھی طرح سمجھ آ گیا ہوگا. آپ کو ہے جو جوڑ کرنے آگے ہوں گے. تو ملیں گے انشاءاللہ نیکسٹ لیسن میں. تب تک کے لیے اللہ حافظ.